ادامه تمرینات بداهه نوازی در اصفهان ره کوچیک که سی بمول داره سر کلیدمون و دو دیز رو هم ما اضافه میکنیم، یعنی نوت هفتم رو نیم پرده میبریم بالاتر. اول گامش رو با هم اجرا میکنیم از ره فا سول لا سی بمول دو دیز و ره. برمیگردیم کوکمون هست می لا ره لا، می سیم اول، لا ره لا سیم چهارم. از لا میزنیم میشه لا فا می ره فا می ره فا. رو هر نوت دونه تکیه فا سا فا می فا می ره می ره می و سیم چهارم دوبل میشه لا می ره دو دیز می میشه ره می فا می فا می ره می ره دو ره دو ره. ره لا سول فا لا سول لا سی سول لا سی لا سی لا سول لا سول فا سول فا سول می سول فا می سول فا سول لا سول سول فا سول فا می فا می فا ره می فا می ره فا می ره فا می ره فا می ره. تعداد فا می ره ها از خودمونه. فا می ره فا می ره. اینو میتونیم دوبل بزنیم برای اینکه اول فا یه فشاری به آرشه بیاریم که آکسون ایجاد بشه. فا می ره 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 فا می فا سول می فا سول می می دو دو لا لا دو دو می ره می فا می ره می ره دو ره دو ره لا ره فا لا ره فا لا سول فا سول لا سول فا سول لا فا سول لا. یا همه رو به صورت جدا بزنیم. سول لا سی سی بمول انگشت چهارم به انگشت سوم میچسبه. سی لا سی لا سول لا سول فا سول فا. این یه دونه فا دیز فا سول فا سول می فا سول. دوباره فا به کار میشه. اول سیم می فا سول فا می سول فا سول لا سول لا سول فا سول فا می فا می فا لا فا می ره فا می فا سول فا سول فا می فا می ره می فا می سول فا می ره دو ره. به صورت سولجاوی رو سیم اول و سوم فا می سول فا می ره دو ره بالا فا می سول فا می ره دو ره سی دو ره پایین به صورت دوبل سی دو ره دو ره. میشه دو ره می ره گلیساندو دو ره می ره دو ره دو سی دو سی لا سول لا سول فا سول فا می فا می ره دو ره لا ره. آواز کوتاه اصفهان هست که تو ویدیوی قبلی هم عرض کردم این ویدیوها برام درخواست اون دسته دادن که ردیفه استاد صبا رو زدن و که درخواست کردن از ما که بتونن بداهه‌های ساده‌ای بزنن تهیه شده
حالا خدمت کوچیکی به شما ارائه هست و اینا هیچ گونه ادعایی پشت هیچ کدوم از این فیلم ها وجود نداره. امیدوارم که بتونید بزنید. خودتونم اگه از قالبش خارج نشه تو ویدیوهای ردیفم خدمتتون عرض کردم میتونید تغییرات کوچی توش اعمال کنید.